السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ماشاءاللہ، اڄ پیارا ولاگ کرینے شروع۔ تے اڄ ماشاءاللہ بڑا مزیدار ولاگ تھیوݨ والا ویور۔ ماشاءاللہ اساں ویندے پئے موٹر سائیکل تے، ڈرائیو کریندے پئے۔ اڄ نا تہاکوں ماشاءاللہ، ماشاءاللہ بڑا وی آئی پی ولاگ لڳسی، اور تساں انشاءاللہ ݙیکھ کے پسند آسی تہاکوں ساݙا ولاگ۔ تے جیڑھے ماشاءاللہ ساݙے چینل تے نویں نویں ہن، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑن اور لائک کر چھوڑن۔ تہاکوں اڄ تے چل کے ماشاءاللہ ولاگ ݙکھینے، تہاکوں سرپرائز ݙینے، بہت پیارا اور مزیدار لیول دا ولاگ تھیوݨ والا ویور۔ ساݙے چینل نال جڑے رہو، ماشاءاللہ چلدے ہیں، ݙیہدے پئے وے نا ویور۔ اساں ماشاءاللہ ویندے پئے ہیں، تہاکوں چل کے ݙکھینے ولاگ اڄ دا بہت پیارا اور مزیدار۔ تساں ساݙے نال جڑے رہو، تہاکوں بڑا پیارا پیارا اور مزیدار اپڈیٹ ݙینے ہیں۔ اے ویور اتھاں ماشاءاللہ مزار ہے بہت پیارا، بابا مہندی شاہ دا دربار ہے، بہت منیا تنیا ہویا اہم دربار ہے ویور۔ ماشاءاللہ لیول چیک کرو کیسا ہے، سورج غروب تھی چکا ہے۔ تے اساں ویندے پئے تہاکوں ماشاءاللہ اڄ سرپرائز ݙیندے ہیں، بہت پیارا، بہت پیارا تھیوݨ والا ولاگ ہے، ساݙے چینل نال جڑے رہو ماشاءاللہ۔ ویور ݙیکھو ماشاءاللہ بور چلدا پیا، بہت پیارا بور ویور۔ تے کیا بات ہے ویور، ݙیہدے پئے وے نا۔ ویور ݙیہدے پئے وے نا ماشاءاللہ مجلس، تہاکوں اتھاں اڄ ماحول ݙکھاوݨ والے ہیں بڑا پیارا اور بہت وی آئی پی ماحول۔ ویور ݙیہدے پئے وے نا، کبڈی دا میچ ہے ویور، بڑے زور دا میچ ہے۔ اساں پہنچ آئے ہیں اطلاع ملݨ تے، تہاکوں ݙکھینے ماحول اڄ دا، جڑے رہو ساݙے چینل نال۔ ماشاءاللہ ویور، پبلک چیک کرو، کتنی پبلک ہے۔ ویور ماشاءاللہ بڑی پبلک آئی ہوئی ہے، کبڈی دا میچ ہے۔ ݙیکھو ویور، کیا بات ہے۔ تہاکوں اڳاں چل کے ݙکھیندے اندر دا ماحول، کیا ماحول ہے۔ ہک منٹ یار۔ جلدی یار۔ اپݨے اندر ہی نام ہے۔ ماشاءاللہ کبڈی لڳی پئی، بڑے زور دی کبڈی ݙیہدے پئے وے تساں۔ تے ݙیہدے رہو ماشاءاللہ، انجوائے کرو، بڑا پیارا ماحول لڳا ہے۔ ویور ݙیکھو ماشاءاللہ، اے وے کبڈی دا میچ۔ ہاں ویور، کیا بات ہے، سرائیکی دنگل ݙیہدے پئے وے ویور۔ پبلک چیک کرو ویور، پبلک ہی پبلک ہے ہر پاسے۔ لو ویور، ماشاءاللہ کبڈی دا میچ مک ڳیا وے۔ پبلک چیک کرو ویور، کتنی پبلک ہے، ݙیہدے پئے وے نا، ساری پبلک ہی پبلک ہے ویور۔ اے ݙیکھو کتنی پبلک ہے ویور، میں تاں کیا بات ہے۔ لیکن ویور اساں تھی مزید لیٹ ڳئے ہاسے، چلو کوئی ڳالھ نہیں، اساں ولاگ تک پہنچ ڳئے ہاسے، ساکوں پتہ بعد لڳے۔ ویور ݙیکھو ماشاءاللہ شام تھی ڳئی، پبلک چیک کرو، پبلک کتنی ہے۔ میں آہدا اساں پہنچے تاں لیٹ ہیں، لیکن آج چس ڳئی ہے لیٹ آوݨ دی وی۔ گرمی بڑی آئی، پسینو پسین تھی ڳئے، کیونکہ بہت زیادہ، بہت زیادہ مجمع ہے۔ او اس جگہ تے، او جگہ کافی دور تھی ڳئی ہے۔ اور اڳاں جیڑھی عوام ہے، ݙیکھو کتنی عوام ہے ویور، اے چیک کرو عوام، اے ساری عوام اُݙوں آندی پئی ہے۔ ضرور، ضرور بھائی، ضرور۔ اے ݙیکھو ویور، اے ساری پبلک اُݙوں آندی پئی کھیݙ کے، یعنی کہ کھیݙ کے نہیں، کبڈی دا میچ ݙیکھ کے۔ کیا بات ہے ویور، میں آہداں کہ اخیر ہے ویور، بس کوئی ڳالھ نہیں، لیکن ہاسے لیٹ، لیکن ٹائم تے پہنچ آئے ہاسے۔ ماحول تو ݙکھایا تے تھوڑا بہت، لیکن چلو انجوائے کرے۔ لائک، شیئر، فالو کر چھوڑا کرو ساݙا چینل ہی خوشی نال، کیونکہ اڄ دا بڑا پیارا ماحول تے رکشہ وی اڳوں ویندا پیا، رکشہ بھرا ہویا۔ اے وی کبڈی ݙیکھ کے آندا پیا عوام، رکشے والی عوام۔ میں آہدا ویور کہ اڄ دا اس ڳالھ اساں تہاکوں سرپرائز ݙتے، بڑا پیارا ماحول تھی ہے، بڑا مزیدار لیول دا کبڈی دا میچ ہے، لیکن اساں پہنچے لیٹ ہیں، لیکن چلو کوئی ڳالھ نہیں، اساں پہنچ ڳئے، اساں کامیاب تھئے۔ اے ݙیہدے پئے وے نا، اے ساری عوام، اے ݙیکھو ویور، اے ساری عوام اُݙوں آندی پئی ہے۔ لے میری جان، ٻیا حکم۔ بس۔ ویور، اے دوست آکھݨ لڳن کہ ساݙی ویڈیو ݙکھا۔ تے ماشاءاللہ ولا اساں انہاں کوں وی ولاگ وچ گھن گھدے۔ تے ݙیہدے پئے وے نا بیک سائیڈ تے رکشہ آندا پئے، نہ کہ ساکوں ولاگ وچ ݙکھا۔ کیونکہ کہیں دا دل رکھݨا چاہیدا ہے۔ ساݙے ہتھ کیمرہ ہے، اے تاں نہیں مطلب کہ اساں کہیں دا دل نہ رکھوں، نہیں، دل رکھینے اساں ضرور۔ اے ݙیکھو ماشاءاللہ فصلاں چ پاݨی وی لڳا ہے، بہت پیارا موسم تھی ڳیا لیول the, لیکن شاماں پے ڳئیاں ہن، سورج غروب تھی ڳئے۔ اس سائیڈ دے سورج the light green green آندی پئی تھوڑی تھوڑی۔ تے ماشاءاللہ جی، ہیں ولاگ نال ساکوں ݙیو اجازتاں۔ اڄ کبڈی دا ولاگ ہے، بڑا پیارا لڳا ہوسی، تہاکوں پسند آیا ہوسی۔ لائک، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑا کرو ساݙا چینل۔ جیڑھے نویں نویں پیارے پیارے بہن بھائی، دوست، سڄݨ، احباب آئے نا، سارے کوں سلام ہی تھی ڳیا، لیکن سبسکرائب، فالو کر چھوڑے۔ ساکوں ݙیو اجازتاں۔ اللہ حافظ۔ تہاݙا یوٹیوب چینل سلیم کھوکھے والا بھرا۔ اللہ حافظ۔